مۇئمىن مۇسۇلماننىڭكى مۇھەببىتى كىمگە بولىدۇ، نەپرىتى كىمگە بولىدۇ دېگەندىن باشلاپ كەتكەن بولساق، قېنى، مەرھەمەت. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين، سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەمدى مۇھەببەت، نەپرەت دېگەن ماۋزۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە. بۇ بىزنىڭ ئەقىدىمىزنىڭكى بىر پارچىسى ئەمدى. كىملەرگە مۇھەببەت قىلىمىز، كىملەرنى ياخشى كۆرىمىز، كىملەرنى يامان كۆرىمىز، كىملەرنى ئۆچ كۆرىمىز دېگەن مەسىلە بىر مۇسۇلماندا، سىز دېگەندەك، بىر مۇسۇلماندا مەيدان بولۇشى كېرەك، بىر مۇسۇلماننىڭكى مۇھەببەت بىلەن نەپرىتى ئوچۇق ئايرىلىشى كېرەك ئەمدىچە. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى تەكىتلەپ، بىر ھەدىستە، من أحب لله وأبغض لله وأعطى لله ومنع لله فقد استكمل الإيمان دەيدۇ. ناھايىتى بەك مۇھىم ھەدىستە بۇ. كىمكى، يەنى ئاللا ئۈچۈن، ئاللا ئۈچۈن ياخشى كۆرسە، ئاللا ئۈچۈن يامان كۆرسە، ئاللا ئۈچۈن بەرسە، ئاللا ئۈچۈن چەكلىسە، ئۇ ئىمانىنى تولۇقلىغان بولىدۇ دەيدۇ. دېمەك، مۇھەببەت، نەپرەت جايىدا بولمىسا، بۇ ئىمان تولۇقلانمايدۇ دېگەن گەپتە. يەنە بىر ھەدىستە، إن من أوثق عرى الإيمان الحب في الله والبغض في الله دەيدۇ. يەنى ئىماننىڭكى ئەڭ مۇستەھكەم، ئەڭ مۇھىم نۇقتىسى، تۇتقۇسى، ئاللا يولىدا ياخشى كۆرۈش، ئاللا يولىدا يامان كۆرۈش دەيدۇ. ئەمدى مۇئمىن، بىز مۇئمىنلەر ئەمدى كىم، بىزنىڭ مۇھەببىتىمىز كىمگە بولىدۇ، نەپرىتىمىز كىمگە بولىدۇ؟ بىزنىڭ مۇھەببىتىمىز بىرىنچى بىزنى ياراتقان رەببىمىز، بىزگە رىزىق بېرىۋاتقان ۋە بىزنى پەرۋىش قىلىۋاتقان ئۇلۇغ رەببىمىز ئاللا تائالاغا بولىدۇ. ئىككىنچى، رەببىمىزنى بىزگە تونۇتقان، رەببىمىزنىڭ دىنىنى بىزگە ئۆگەتكەن سۆيۈملۈك پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن، رەببىمىزنىڭ ئەمرىگە ئىتائەت قىلىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يولىدا ماڭغان مۇئمىن قېرىنداشلىرىمىزغا بولىدۇ بىزنىڭكى مۇھەببىتىمىز، سۆيگۈمىز ۋە دوستلۇقىمىز. ئەمدى بىزنىڭ نەپرىتىمىز مۇشۇ ئاللاھنىڭ دىنىغا قارشى چىققان، پەيغەمبىرىمىزگە قارشى چىققان، قۇرئانىمىزغا قارشى چىققان ۋە مۇسۇلمانلارنى بوزەك قىلغان زالىملارغا بولىدۇ. بۇ ناھايىتى ئېنىق ئەمدى. ئەگەر مۇشۇ نەرسە ئېنىق بولمىسا، ھېلىقى ھەدىسنىڭ روھىغا ئاساسلانغاندا، يەنى، بىر مۇئمىننىڭ ئىمانى تولۇقلانمايدۇ دېگەن گەپتە ئەمدى. ھەقىقەتەن.